شيرا شيرا السلام عليكم ملګر اختر مبارک اختر مبارک شه نماز دیګرایده اختر په لټولو ته شه مبارک اختر مبارک دو ټول داسې کول چې میز به سلسله کې روان یو اختر پریز او ته اوس پاتا ولاګي چې څنګه چال دی زدا شیرا اوس وجات کړه داسې غا کړه شیرا دو پبلک تو وینی لگا سب پبلک تو پبلک عید مبارک دے دے مبارک اختر مبارک ہماری طرف سے سب لوگوں کو عید مبارک ماشاءاللہ لوک لائک بولے عمران خان عمران خان عمران خان عمران خان زندہ باد پی ٹی آئی ٹائیگر اے سب پبوری کی طرح ہوتے رہے جو اجداد ہے جی اے پی ٹی آئی مشرون خوشی دی خود مشکلی کی خلدی او دیوان اور عوام میج خپل پوٹی دا پی ٹی آئی خود ہے جو بلازمی زنن قوم انشاءاللہ دی لکون با بدولت پہ کو او پی ٹی آئی ہائے ہائے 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 زڈیر افسوس کو ما چی دی میز دو یم بو مسئلہ ویلی سامان اشوا ویلی سامان ادا واہ واہ دیر شو پکی لاگی شیرا ہلا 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 شیر آیا ہے پکے دے پی ٹی آئی کی ٹول غلے دی او آواز سک نہ اوری پیسے او کھڑیا پیسے دی غلو بچے او کھڑی ٹولے کی جو زکا کو نامی والا جس دی اخبار دی پی ٹی آئی نامی والا نومی به تا انشاءالله خلم دا بطاری وی ویڈیو کیا جو رو میں بیا کرنا بعد میں اس رو ادا کری نومی به تا زر سر عام خلم یہ دو غلی بھی کلی کے مشر نشتا دے ینگ لکون دی کروز مما سنگے تارو جی کرو جی دولے ریتی جو جائے گا آئے ہائے پور تیرو ہوئے شیر آئے آئے آلا آلا روزا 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 بابا را تبا کسا سپیچ کئی بابا سعود لگیا دے چھے مسعود صحیح یا صحیح ہے ریڈی خان دائے لگیا دے فیوز ہے پا گروپ کی رو سے گروپ کی رو سے شبا رسول دے موٹر سیکل والا مخ کی کا مخ کی کا اے وای ٹیسٹ پا وس نشتا دیو نشتا دو کوم چینج دے تو سو میشتے ای پی ٹی آئی چینج دے او اس چینج نشتا پا دی کلی کی ڈول غلی دی پی ٹی آئی ہائے ہائے پی ٹی آئی ہائے ہائے ڈول غلا خال اگر کوڑ دے پگی دو ایتے جوش تا کئی بد یو وقت ہے کہ تیو وای شخصیات چے سبو اس ڈاکٹر ہاں سبو ڈاکٹر در سو غا میں پی ٹی آئی ہائے ہائے یا ہے شیرا کنا ہے ہے کو دا ہے ہے تو صحیح نہ کی ہے ہے بیا وے وے جلدی بیا پی ٹی آئی ہے ہے پی ٹی آئی ہے ہے سٹرائک سٹرائک داس لوڑے نا پہ پونا نہ موتو شیرا دا صحیح سب دے شاہ ویڈیو شیر تو خوشی تو لوڑی پبل پلو رکھنا یہ لگا شیرا تو چیتا رہا نہیں وہ
La camisa PTI خلاف نہیں ہوئی پی ٹی آئی خاگو خلاف بھی نہیں چلتا کرپٹ ہاں لوٹیرے بٹیرے سے ہوتے یہاں بٹیرے ڈالتا کی دی مش پکلی کی او بٹیرے ختم ول غوڑو پی ٹی آئی پی ٹی آئی ہائے ہائے پی ٹی آئی ہائے ہائے پی ٹی آئی ہائے ہائے ریکشن تو سو والے لازمی او پدویری سے کی پاولے او ویور جن اس جو ٹیم پ ماخ لے وی انشاءاللہ دا کور بکی جی کہ مجھے تو سا ٹول ساتھ میر دل ایو دا بو ٹول دا گا کی جی کہ خیر دے خدائی او بناشتا کم دو ڈری جی تو سر اون کڑی چرا یال رول نائ سا نائ نہ نائ نہ او تو سو سو دا سی میز پلا سا پاک بندے ولے گیدو نو ارت رو ولے گیدو پچا شا ولے گیدو نو ارت رو ولے کی تی مشتا پاتا سبا مزیگار تا بو سو سبا مزیگار تا بے انشاءاللہ بیا سو می چے تا بو سی دو بابر پکی سو وے گروپ رو لے بابر ولی شیر صحیح خبر ہے صحیح ہے بالکل صحیح یزال بو بیا گاو کو نو بس بیا بو سی رو رو پس نو شیر دی ونا ونا پی ٹی آئی ہائے ہائے باندھے بندہ والا بجلی وشیا.